مباشرة من مهرجان باردو. هي حفلة وحيدة الحقيقة في المهرجان وماناش فاهمين علاش. إن شاء الله في الدورات القادمة تكون فما أكثر من حفلة. اليوم يحييها الفنان التونسي رؤوف ماهر، رؤوف ماهر اللي مؤخرا عرف نجاح جماهيري منقطع النظير. رؤوف ماهر اليوم presque ال stade، الملعب الأولمبي هادي النيفر complet presque. ها باش نعملوا لكم طلة على الاجواء الكل. هذه ال scène حاضره، juste نعملوا دوره نشوفوا الجمهور ما شاء الله. وديما الفنان رؤوف ماهر عنده محبين في كل تراب الجمهوريه، يغني تونسي، الكلمة التونسية مهمة جدا في كل اغاني واعمال الفنان رؤوف ماهر. ان شاء الله ننقل لكم اليوم اجواء الحفل، خليكم معنا نعطيكم بعد شوية انطباعات الناس على الحفلة كيفاش كانت. ديما راديو الجيل الذهبي يمشي معاكم وين ما كنتم. حبيبي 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 ضمها وقتها يا بخت الجنبها والعقل باين زينها شافت امها تشغل القلب بطلتها اجمل معاني كلمتها بسمع حكاوي عينها شافت امها. ليل خطافة انطافة رفافة الخطافة خطفتني عقلي كلطة في قفص صدري رفرف خطافة خطفتني عقلي كلطة في قفص صدري رفرف حبيبي. الاسم رؤوف ماهر فهذا يعود طبعا لمحبة الناس، شكرا للناس اللي حبت الفنان هذا، وان شاء الله ربي يوفقني اني ديما يا جدها نور العالم خدها نار جميلة نكسها نور الصباح شفينا. وقالوا لي وينها ضحى صباطة وضحك تقولوا لي وينها. وباللهجه القابسيه زاد. اي. محليك. هين التعب يا رؤوف؟ والله شوف، هو التعب ديما موجود، راهو انا ديما نشوف روحي مازلنا في الدرجة الاولى. اولا خاطر مسؤولية كبيرة اليوم في محبة الناس ماهوش سهله، محبة الناس اللي اعطاك واللي حبوك، donc لازمك ديما تحافظ عليها، ديما تجتهد اكثر باش توفر لهم الاعمال اللي هم احبوك عليها. فاذا كان فما نعمه اليوم نعم علي ربي هي محبة الناس هذه، ان شاء الله ربي يوفقني كما قلت لك ونقدم لهم ديما الاعمال والعروض اللي تنال. ولا العامين هذوما؟ العامين هذوما. تعرف اللي جاوا فيكم صحيح، توا نعطيك تصفيقه كبيرة. رؤوف قداش عنده في المجال الفني؟ قداش عنده يعني؟ والله الحقيقة كيكا ما نعرفش، يمكن عامين 3 سنين. اي لا، عنده غناء حلو برشا. 3 سنين؟ عامين 3. 20 سنة يا مدام. اي ما كان متخبي شويه. معروف. ليه هو كان متخبي شويه. انتم ما وريتوه. واكبوا كل وقت والوقت نتاعها، donc ال digital سهل صحيح باش يوصلك للناس اكثر، ولكن كل حاجة راهي عندها جمهورها وعندها ناسها. والاهم من هذا الكل ال digital والعصر الذهبي اللي حكيت عليه، هو كما حكيت لك راهو يلزمك تخدم وتجتهد وما تأيسش، خاطر راهو ساعات نوصلوا رانا نأيس وفما برشا تعب صحيح، ولكن وقت ربي يبعثك المحبة نتاع الناس تعطيك شحنة جديدة وتعطيك طموح أكثر، وكما قلت لك إن شاء الله ربي ديما وفقنا إن شاء الله باش نعملوا الأعمال. أرض الجزائر خطة جزيرية خاوة خاوة خطة ليبية وفي ليبيا خير يا خوي وللمغرب عربي يا موي وموريتانيا الحنين وفي مصر ازيك حبيبي، ما تصلوا على النبي، صلوا على النبي الناس الكل. اب وخوف، دم ودين يا قدسنا. الله أكبر، الله أكبر. يا قدسنا يا سنتي ويا فرضي، بردا سلاما، بردا سلاما من برد الوطن فلسطين. يا عين يا عين يا عين يا عين يا عين. هاي معايا كلها. كما قلت لك معناها حكيت قبل، يعني عربيا ماذا بيا نكون بلهجتي، بالصورة متاعنا التونسية، الصورة الواقعية متاعنا. اليوم كنت رايحة في كليباتي برشا، راني ديما نركز على الصورة، الحاجة اللي نعيشها بالرسمي. خاطر اسهل حاجة رانا نمشوا نعملوا هكا حاجات وكذا ونبدلوا، هذاك سهل نجموا نعملوه ونجموا نعملوه في برشا بلايص. ولكن اليوم انك باش توصل صوره كما هي، كي توصل الام، توصل صوره الام اللي موجودة واللي تعبت والبابا والعائلة ولمه العائلة. فهذا الغاية نتاعي، وان شاء الله عربيا علاش لا، كي تكون فما كلمة تونسية وكليب تونسي هذا يزيد. ربي يحفظكم وربي يبارك فيكم الناس الكل. شكرا على محبتكم، شكرا على دعمكم. رؤوف راهو باش يبقى رؤوف اللي عرفته باذن السميع العليم يا رب. رؤوف الشتاء بحذنا في ال direct في راديو جيل الذهبي. ان شاء الله بحول الله يا رب، ان شاء الله. شكرا وبالتوفيق. كان حدا يصعب على الكيالة، جمعنا يصعب على الكيالة، جنبنا يصعب على الكيالة. لا سوس لا ناموس لا نخالة، لا سوس لا ناموس. معايا نسمع عندكم يلا يلا.